ياپونىيە باش مىنىستىرى سۇگا يوشىخىدې ئۆزبېكىستان ۋە قازاقىستان پىرېزىدېنتلىرى بىلەن كۆرۈشكەندە، ئۆزىنىڭ شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق ئەھۋالىدىن ئېغىر ئەندىشە قىلىۋاتقانلىقىنى بايان قىلدى. تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتىغا قارىغاندا، باش مىنىستىر سۇگا تېلېفوندا كۆرۈشكەن قازاقىستان پىرېزىدېنتى قاسىم توقايېۋ ۋە ئۆزبېكىستان پىرېزىدېنتى شەۋكەت مىرزىيېۋ بىلەن ئىككى تەرەپلىك ۋە رايونلۇق مۇناسىۋەتنى مۇزاكىرە قىلغان. سۇگا يىغىن جەريانىدا تۈرك دۇنياسى رەھبەرلىرىگە شەرقىي تۈركىستان رايونى ۋە خوڭكوڭ ئالاھىدە مەمۇرىي رايونىنىڭ كىشىلىك ھوقۇق ئەھۋالىدىن ئېغىر ئەندىشە قىلىۋاتقانلىقىنى بىلدۈرگەن. سۇگا يەنە خىتاينىڭ ھىندى تىنچ ئوكياندىكى ھالەتنى بىر تەرەپلىمە ئۆزگەرتىشكە ئۇرۇنۇشىغا ۋە دېڭىز مۇھاپىزەت ئەترىتىگە ئۆز قائىدىسىگە ماس كەلمەيدىغان چەت ئەل پاراخوتلىرىغا قارشى قورال ئىشلىتىش ھوقۇق بەرگەنلىكىگە قارىتا ئەندىشىلىرىنى ئوتتۇرىغا قويغان. كيودو ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، قازاقىستان پىرېزىدېنتى توقايېۋ يىغىن جەريانىدا بۇ مەسىلىگە ئەستايىدىل مۇئامىلە قىلغان. ئۆزبېكىستان پىرېزىدېنتى مىرزىيېۋ ئۆزلىرىنىڭ نۇرغۇن خەلقئارالىق مەسىلىلەردە ياپونىيە بىلەن ئوخشاش كۆز قاراشتا ئىكەنلىكىنى بايان قىلغان. خىتاي ئىشغالىدىكى شەرقىي تۈركىستان يېقىنقى يىللاردىن بۇيان يەر شارى قۇياش ئېنېرگىيەسى باتارېيە ئىشلەپچىقىرىشتىكى ئەڭ مۇھىم مەركەزلەرنىڭ بىرىگە ئايلاندى. ئەمما بۇ ئىشلەپچىقىرىشنىڭ كۆپ قىسمىنى خىتاي ئىشلەشكە مەجبۇرلىغان ئۇيغۇرلارنىڭ ئېلىپ بارىدىغانلىقى ئوتتۇرىغا چىقتى. ئەنگلىيە شېففىلد خاللام ئۇنىۋېرسىتېتى خېلېنا كېننېدى مەركىزىنىڭ يېڭى دوكلاتىغا قارىغاندا، شەرقىي تۈركىستاندىكى قۇياش ئېنېرگىيەسى باتارېيەسى ئىشلەپچىقىرىش ئۇيغۇر ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەرنىڭ مەجبۇرىي ئەمگەككە سېلىنىشىنى ئاساس قىلغان بولۇشى مۇمكىن. كۈن نۇرىدا ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگىكى ۋە يەر شارى قۇياش ئېنېرگىيەسى باتارېيەسى تەمىنلەش زەنجىرى ماۋزۇلۇق دوكلاتتا كىلىمات ئۆزگىرىشىگە قارشى تۇرۇشتا مۇھىم رول ئوينايدىغان قۇياش ئېنېرگىيەسى باتارېيەسىنىڭ بىر قىسىم پارچىلىرىنىڭ ئۇيغۇر دىيارىدىكى كۆمۈرلەر ۋە ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگىكى ئارقىلىق ياسالغانلىقى توغرىسىدىكى مەلۇمات بېرىلدى. پروفېسسور لاۋرا مۇرفى ۋە ئانالىزچى نېرولا ئېلىما يازغان دوكلاتتا شىركەت ۋە ھۆكۈمەتلەرنىڭ بايانلىرى، مەتبۇئاتلارنىڭ خەۋەرلىرى، ئىجتىمائىي تاراتقۇ يازمىلىرى، كەسىپ دوكلات، سۈنئىي ھەمراھ رەسىمى ۋە 30تىن ئارتۇق قۇياش ئېنېرگىيەلىك باتارېيە زاپچاسلىرى ئىشلەپچىقىرىدىغان شىركەتلەر ھەققىدىكى تەتقىقاتلار بار. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېننىڭ خىتاينىڭ ئىقتىسادىي بېسىمى ئالدىدا ئامېرىكا ئاۋسترالىيەنى يالغۇز قويمايدۇ دېگەن سۆزىدىن كېيىن، خىتاي ئامېرىكىنى مەجبۇرلاش دىپلوماتىيەسى بىلەن ئەيىبلىدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى خۇا چۈنيىڭ باياناتىدا ئامېرىكىنى ئىستراتېگىيەلىك مەقسىتىگە يېتىش ئۈچۈن ئىقتىسادىي مەسىلىلەردە باشقا دۆلەتلەرنى كۈچلۈك قوراللاندۇرۇش ۋە ئىقتىسادىي جازا يۈرگۈزۈش بىلەن ئەيىبلىدى. خۇا چۈنيىڭ ئامېرىكىنىڭ چەكلىمىسىگە ئۇچرىغان خۇاۋېي ۋە جۇڭشىن قاتارلىق شىركەتلەرنى تىلغا ئېلىپ، خىتايدىكى تېلېگراف ۋە باشقا يۇقىرى تېخنىكىلىق كەسىپلەرنىڭ ئامېرىكىنىڭ ئىقتىسادىي بېسىمىنىڭ قۇربىنىغا ئايلانغانلىقىنى ئېيتتى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن ئاۋسترالىيە تاشقى ئىشلار مىنىستىرى مارىس پاينغا ئامېرىكا ۋە ئاۋسترالىيەنىڭ خىتاي قاتارلىق دۆلەتلەر بۇزغۇنچىلىق قىلالمايدىغان چوڭقۇر ئورتاق قىممەت قارىشى بىلەن باغلانغانلىقىنى ئېيتقانىدى. فىلىپپىن پىرېزىدېنتى رودرىگو دۇتېرتې خىتاينىڭ جەنۇبىي دېڭىزدىكى پاراخوتلارنى چېكىندۈرۈش چاقىرىقىنى رەت قىلدى. ئاسىيا خەۋەرلىرى قانىلىنىڭ خەۋەر قىلىشىچە، دۇتېرتې باياناتىدا ئۆزىنىڭ خىتاي بىلەن بولغان دوستلۇقى خەتەرگە يولۇققان تەقدىردىمۇ جەنۇبىي دېڭىزدىن پاراخوتلارنى چېكىندۈرمەيدىغانلىقىنى ۋە خىتاينىڭ بېسىمىغا باش ئەگمەيدىغانلىقىنى ئېيتتى. ئۆزىنىڭ توقۇنۇش ۋە بىر مەسىلە چىقىرىشنى خالىمايدىغانلىقىنى تەكىتلىگەن دۇتېرتې خىتاينىڭ مەيدانىغا ھۆرمەت قىلىدىغانلىقىنى بىلدۈردى ۋە خىتاينىڭمۇ فىلىپپىننىڭ مەيدانىغا ھۆرمەت قىلىشىنى تەلەپ قىلدى. دۇتېرتې ئۆزىنىڭ ئۇرۇشقا چىقارمايدىغانلىقىنى تەكىتلەپ مۇنداق دېدى: «مېنى ئۆلتۈرگەن تەقدىردىمۇ مەن چېكىنمەيمەن. دوستلۇقىمىز مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ.» دۇتېرتې بۇنىڭدىن ئىلگىرى جەنۇبىي دېڭىزدىكى مانېۋىرنى ئاخىرلاشتۇرالمايدىغانلىقىنى ئىپادىلەپ، دېڭىز ئارمىيەسى چارلاش پاراخوتى ۋە دېڭىز قىرغىقى مۇھاپىزەت پاراخوتىنى چېكىندۈرمەيدىغانلىقىنى قايتا تەكىتلىگەنىدى. گېرمانىيە باش مىنىستىرى ئانگېلا مېركېل ياۋروپا-خىتاي مەبلەغ سېلىش كېلىشىمىنىڭ ئىككى تەرەپكە پايدىلىق ئىكەنلىكىنى ئېيتتى. مېركېل سىن يىغىنى ئارقىلىق ئۆتكۈزۈلگەن پارتىيە گۇرۇپپىسىنىڭ يىغىنىدا سۆز قىلىپ، گەرچە ياۋروپا-خىتاي مەبلەغ سېلىش كېلىشىمىنى تەستىقلاش جەريانىدا بەزى قىيىنچىلىقلار بولسىمۇ، ئەمما بۇ كېلىشىمنىڭ مۇھىم ۋەدە ئىكەنلىكىنى، ئىككى تەرەپنىڭ بۇ كېلىشىمدىن نەپ ئالىدىغانلىقىنى بايان قىلدى. مېركېل مۇنداق دېدى: «خىتاينىڭ تەرەققىياتى ۋە گۈللىنىشى گېرمانىيەنىڭ مەنپەئەتىگە ماس كېلىدۇ. خىتاي بولماستىن ياكى خىتاي بىلەن زىتلىشىپ تۇرۇپ، بىز كىلىمات ئۆزگىرىشىگە، دۇنيا سودا تەشكىلاتىغا ياكى باشقا خەلقئارالىق مەسىلىلەرگە قارشى تۇرالمايمىز. خىتاي بىلەن ياۋروپا ئىتتىپاقى 2020-يىلى 12-ئاينىڭ 30-كۈنى ياۋروپا خىتاي مەبلەغ سېلىش كېلىشىمى توغرىسىدىكى سۆھبەتنىڭ ئالدىن بېكىتىلگەن كۈندە تاماملانغانلىقىنى ئېلان قىلدى. ياۋروپا كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى ۋالدېس يېقىندا ئېلان قىلغان باياناتىدا، ياۋروپا كومىتېتىنىڭ كېلىشىمنى تەستىقلاش خىزمىتىنىڭ ياۋروپا ئىتتىپاقى بىلەن خىتاي يولغا قويغان جازا ۋە دىپلوماتىك مۇناسىۋەتنىڭ ناچارلىشىشى سەۋەبىدىن توختىتىلغانلىقىنى بايان قىلدى.